محترم رئیس ولایت مختار کوهستان بدخشان، محترم وکیلان، حاضرین گرامی، می‌خواستم مراجعت ساکنان ناحیه دروازه و اندیشه‌های خود را وابسته به وضعیتی که در مرکز مأموری شهر خاروق و ناحیه راشقله رخ داد بیان نمایم. تجربه جهانی تشکل کشورهای رو به انکشاف امروز شهادت می‌دهند که سهم شخصیت هم یک عامل اساسی پیشرفت همان زندگی مملکت است و ما امروز در مرحله نوی رشد وطن عزیزمان تاجیکستان قرار داریم و چه طوری که در پیام پیشوای معظم ملت دستاوردهای اساسی سمت‌های رشد آینده کشور معین شدند و نتیجه های فعالیت 30 ساله حکومت جمهوری را به چشم خود دیده از آنها بهره برداری می نماییم. برای مقایسه در آن طرف دریا همسایگان ما در چه احوال قرار دارند و همه شما خوب می دانید و ما باشیم در امن و ثبات و زندگی آسایشته قرار داریم. در برآمد محترم رئیس ولایت مختار کوهستان بدخشان وضعیتی به عمل آمده بیان گردید. همین وضعیت ما را نگران کرد. ناتنجی در خاروق به ترتیبی به سر و سامانی که از جانب یک گروه جنایتکاران تشکیل کرده شد باعث تشویش تمام جمهوری مخصوصا ساکنان ناحیه دروازه گردید. چنین وضعیت بار اول رخ نداد. حادثه هایی که به گوش ما میرسد میبینیم نه در شهر خوجند و باختر و کلاب و رشت دیده می شود. از بریدن درخت چی عیب دارد که ما درخت را می بریم؟ پیران ما، شخصای برومند ما درخت را با یک آرزو و امید شنودند. محترم رئیس، چه خیر می شود که یک گروه اوباشان کارمندان پروکراتورا، میلیسیا، امنیت و دیگر مقامات دولتی را به سبب در کوچه ها لط و کوب میکنند و ما در تلویزیون دیدیم که جنایتکاران حتی سردار شعبه وزارت کارهای داخلی در شهر خاروق را لط و کوب کرده، یعنی که قریب کشتنی بودند. وکیلان محترم، هر یکی ما را مردم انتخاب کرده است و ما باید منفعت‌های آنها را حمایت نماییم. من که از جانب 3000 ساکن ناحیه دروازه انتخاب شدم باید درد مردم را به شما رسانم. امروز از دوشنبه تا دروازه راه ساخته شده است که صفتش حد و کنار ندارد و راه قسمت دیگر دروازه روشن در مرحله آغاز است و خاروق یکی از زیباترین شهرهای کشور امروز محسوب می‌یابد. پیشروی هست، آبادی هست، اما به ترتیبات و امنیت این آبادی ها تیز از بین می رود. ناحیه دروازه از نگاه اقتصادی، جغرافی، مرزی یکی از ناحیه های استراتژیکی به حساب می رود که در دوران استقلالیت رو به پیشرفت، رو به ترقی نهاده است. از نقطه نظر اقتصادی هم مستقل بوده، دیگر قریب در دتاسی بودجه جمهوری نیست. حتی ما با دیگر ناحیه ها در اجرای بودجه یاردم میکنیم. اما امروز از سبب بیدادگری چند جنایتکار در شهر خاروق روش ناحیه دروازه هم سور شده ایستاده است. مثلا قبل از حادثه های اخیر ما با گروه صاحبکاران خطای گفتشونی داشته بودیم باید سیخ استحصال حسیب و پنیر و دیگر محصولات از گوشت و شیر را می ساختیم. بعد سر زدن به ترتیبی ها در خاروق صاحبکاران خطایی از سرمایه‌گذاری دست کشیدند. محترم وکیلان حاضرین گرامی، گرچند که خاروق تا سغردش مسافه بسیار دور هم باشد از بی ترتیبی در آنجا ما هم عذاب میکشیم. اکثر ما در دانشگاه‌های دوشنبه خوندیم، معرفت و عرف و عادت را از ساکنان پایتخت آموختیم. حاضر خاروق برای ما مرکز است. دانشگاه، بیمارخانه، مقامات دولتی، خلاص همه چیز دارد. اما از دست این جنایتکاران ما میترسیم فرزندان خود را به مرکز ولایت روانه سازیم. نفران یادی که برای عیادت بیمارانشان به خاروق میآیند یا صاحبکارانی که به بازار شهر خاروق کارتوشکا یا دیگر محصولات میبیارند، یعنی که در ترس و هراس قرار دارند و گروه‌های جنایتی از طرف گروه‌های جنایتی لط و کوب کرده میشوند.
و این چه حال است؟ تا کی ما وکیلان خاموش میستیم و این بیدادگری ها را یعنی که میبرداریم؟ در دوشنبه خوجند، باختر، کولاب، رشت و دیگر منطقه های جمهوری قانون پورا پابرجاست و ترتیبات و امنیت تامین می شود. اما در بدخشان 30 سال باز بیدادگری رفته ایستاده است. 3-4 جنایتکار که تمام ساکنان خارق آنها را میدانند، آزادانه میگردند، همه را تحقیر میکنند، سلاح دارند و از همه بعد اینکه قسط در سر راه گروه های جنایت پیشه گرفته نشود، بعدی 3-4 سال وضعیت فلاکتبار میگردد. محترم رئیس، وکیلان محترم، من دائم از بدخشانی بودنم افتخار دارم، اما امروز از دست جنایتکاران سر ما هم خم شده است. شناسان هم از خارج کشور هم از داخل کشور زنگ میزنند که در خارق وضعیت چگونه است. محترم رئیس، آیا شما پیش راه جنایتکاران را گرفته می توانید؟ امروز ما مجبوریم نه به خارق بلکه به ولایت ختلان یا ناحیه‌های تابع کشور رو بیاریم، مشکلات خود را آنجا حل و فصل نماییم. در صورت تامین نشدن امن و ثبات در تمام ولایت ما تقدیر ساکنان ناحیه درواز را در جهت دیگر منتقل درآمد وکیل ناحیه ونگ مختار زیادبادشاه را در 6 سایت دپلات‌های ولایتی در شبکه تلویزیونی تماشا کردم. بسیار خرسند از آن شدم که زیادبادشاه مختارов در دیره گفت که چندین سال‌هاست ما زحمتکشان ونج عذاب می‌گیریم. تکرار گپ‌های وکیل هم باشد، باز میگویم که ما ونجی‌ها هم جزء از ولایت مختار کوهستان بدخشانیم و ما از بدخشانی بودنمان ناشکری نمی‌کنیم. لیکن توبکای با ما مثل بچه اوگای نگاه میکنند. اگر خارق مرکز ولایت باشد، پس برابر با ونجی و دروازی، روشانی و اشکاشمی و مردم مرغاب هم تعلق دارد. آن کارهایی که نسبت ما در خارق روا میبینند و خدا که نه به خدا خوش است و نه به بندگانش. ما با مردم عادی مرکز ولایت ناحیه‌های روشن شغنان کار نداریم. هیچ مشکلات هم با آنها نداریم. لیکن داد ای جنایتکارای خارق دوام 7-8 ماه عذاب میکشی، حاصل با عرق جبین رویانده سبزوات و میوات جمع میکنی میبری خارق. باور کنید تا ابد هر چی که فروختی نفروختی تمام. بعد ابد 4-5 شورپش پیدا میشوند، مست است، من در شراب بگیر، سیگارت بخر، 5-6 کیلو کارتشکت، سیبت و گپای دیگر. این گپا و کارها هر روزه در دوره‌های گویا کینجی، در دوره حادثه‌های مثل ماه نوامبر باشد، خدا گویا زد هم تره هم حاصل ته. اگر در خارق باشی محصولات پوسیده میره، بازار برآمدن نمیتوانی، در راه باشی راه تا میبندن، به خارق در آمدن نمیتوانی. جنایتکار خوجاییم کسی از مقامات هم چیزی گفتن نمیتواند، خودش میدونه و دوی هستش. همین که میلیسا دیگه مقامات یک تشه قپید یا گریبانش گرفت فرقی ندارد، حتی آدم کشته باشد شروع می شود. کودکا پیش زنکا از قفا و از پس آنها خودی همان توده جنایتکار اوباش. نخواد در شهر خارق ساکنان مثال این رقم اینقدر کم باشند که نمیتوانند سرشته چند جنایتکار را بگیرند. آنها جنایت و میتینگ بازی میکنند، ما مردم ناحیه ها در عذاب. ماهاش قطعی نمیتونی بیمار تا بالنسه خارق بری، از یگان مؤسسه ولایتی سپرافکا یا حجت لازمی تا بگیری، منتظر باش که آنها از میدان میروند و آرام میگیرند. چی کار کنی؟ در خارق یگان وقت ترتیبات میشده باشه یا نه؟ این بیقانونی ها تا کی دوام میکرده باشه؟ من 100% با پیشنهاد وکیل راضی هستم. ونجا را هم دعوت میکنم که بیای مصلحت کنیم، طرف رشت کولاب باید گردیم یا با مردم درواز یک شده یک ناحیه تابع مرکز شویم. راه دور هم شود از این عذاب خلاص میشویم. من از کارمندان تلویزیون بدخشان خواهش میکنم که همین نوار مرا در تلویزیون نشان دهند. من لطفالله نوروزов سردار ریاست معارف ولایت مختار کوهستان بدخشان می باشم. به این وظیفه پرمسئول از 1 دکبر سال گذشته تعیین گردیدم.
ҳадафи мо маорифчиён таълиму тарбияи насли наврас аст. дар иртибот ба воқеаҳои 25 ноябри соли гузашта ва мураккаб гардидани вазъи ҷиноии вилоят алалхусус шаҳри Хорух, тамоми сокинони бонангу номуси шаҳру ноҳияҳои вилоят мавқеи худро нисбати ҷинояту ҷинояткорӣ нишон доданд. ман низ дар қатори дигарон мавқеи худро ба вазъи ҷиноятии шаҳри Хорух изҳор дошта будам. шаби 29 январ соати 8 бегоҳ ба ҷои хоби ман воқеъ дар қабати 4 бинои риёсати маориф ки дар бар Хорух ҷойгир шудааст, саркардаи гурӯҳи муташаккили ҷиноятии маҳаллаи Хорухи болои шаҳри Хорух Маҳмад Боқир дар ҳолати мастӣ зада даромада аз ман пурсид ки та куҷо мешавӣ. дар ин посух гуфтам ман тоҷикам, зодаи ноҳияи Ванҷи Бадахшонам. баъд инро шунида ӯ ба ман дарафтод ва тамоми муқаддасоти ман ба модарам, ба зану фарзандҳоям, авлодам нисбати мардуми Ванҷ дашному ҳақорат карда маро мавриди лату кӯб ва шиканҷа қарор дод. бинобар сабабе ки Маҳмад Боқир бо худ силоҳи оташфишон дошт, ман ба ӯ сару кор нагирифтам. маро зери шиканҷа маҷбур кард ки ту ванҷӣ либосота ҷамъ карда аз Хорух баромада даф шав ва аз бино бо таҳдиди силоҳу шиканҷа берун кард. ман маҷбур аз бино ва аз маҳаллаи Хорухи боло баромада рафтам. бояд як чизро қайд кунам ки моҳи декабри соли гузашта вакилони халқ ва сокинони Ванҷу Дарвоз оиди чунин ҳолатҳои маҳалгароӣ ба таҳқири ванҷиҳову дарвозиҳо дар шаҳри Хорух аз ҷониби саркардаҳои гурӯҳи муташаккили ҷиноятӣ изҳори андеша намуда қайд карда буданд ки дар сурати идомаи чунин аҳвол онҳо маҷбуранд ба дигар минтақаҳои ҷумҳурӣ ҳамроҳ шаванд. дар ҳақиқат ман ягона нафаре будам ки ба ин ақидаи вакилони мардумӣ ва сокинони ноҳияи Ванҷу Дарвоз зид баромада будам. он таҳқиру шиканҷае ки Маҳмад Боқир нисбати ман кард, ба хулосае омадам ки дар ҳақиқат ақида ва пешниҳоди онҳо оид аз ҳайати вилояти мухтори Кӯҳистони Бадахшон баромадан ва ба дигар минтақаи кишвар ҳамроҳ шудани ноҳияи Ванҷу Дарвоз дуруст будааст. ин маротибаи аввал набуд ки ба ман аз ҷониби ин авбош Маҳмад Боқир мавриди таҳқиру таҳдид қарор нагирад. бори аввал охири моҳи декабри соли гузашта Маҳмад Боқир ба ҷои кори ман даромада маро таҳқиру дашном карда буд, лекин ман аз нигоҳи мардӣ ба касе муроҷиат накарда будам. аммо пушаймон шудам. ман ба сокинон, зиёён, аҳли ҷамоатчигии шаҳри Хорух муроҷиат мекунам. эй сокинои шаҳри Хорух, ман ку ягон корманди мақомоти ҳифзи ҳуқуқ ё сохтори қудратӣ нестам. ман як омӯзгорам, ба тарбияи насли наврас машғулам. худ қазоват кунед ки ба мани омӯзгор аз ҷониби гурӯҳҳои муташаккили ҷиноятӣ чунин фишору таҳдид ва таъхир раво дониста мешавад. пас вой бар ҳоли он донишҷӯён, вой бар ҳоли он тоҷирону соҳибкороне ки аз ноҳияҳои Дарвозу Ванҷ ва дигар минтақаҳои кишвар ба шаҳри Хорух меоянд, ба онҳо чӣ гуна рафтор мекарда бошанд. ман ҳам сокини Бадахшон ҳастам. ба 5753 омӯзгорони вилоят, зиёён, собиқадорон, калонсолон ва тамоми сокинони шаҳри Хорух муроҷиат карда мегӯям ки укани хезед як зиёиро тарафдорӣ кунед. равед ҳамакаса дар назди хонаи Маҳмад Боқир эътироз кунед ва ӯро ба мақомоти ҳифзи ҳуқуқ суспоред. то кай ҳамаи мо бетарафӣ мекунем? бетарафӣ магар бешарафӣ нест? мутаассифона барои як ҷинояткор бармехезем, эътироз мекунем, ба майдон меоем, аммо барои ман як зиёӣ ки зери шиканҷаву таъқиб қарор гирифтам хомӯшед. чаро? вазифаи ман дар ноҳияи Ванҷ бад набуд, хуб буд. ҳарчанд ба вазифаи баланду пурмасъулият омада бошам ҳам пушаймонам. подоши хизмат ҳамин аст. кани давлату давлатдорӣ, кани тартибу низом, кани волояти қонун. пас чӣ бояд кард? ба ҳама сокинони Дарвозу Ванҷӣ бигӯем ки дигар ба маркази вилоят наоед? пас ҳамаи шаҳри Хорух куҷ мандем бирем? дигар дар куҷо кору фаъолият кунем? дар куҷо таҳсил кунем? чӣ кор кунем? ин кадом аср аст? кадом давр аст? кадом давлат аст ки қонунҳои ҷангал ҷорӣ ҳастанд? пас чунин хулоса кардан мумкин аст ки дар Хорух илму фарҳанг, зиёӣ, маълиму олиму донишманд қадру қимате надорад. инҷо ба қонун шак доранд, ба мақомот боварӣ надоранд.
موقع زیایان رو دستگیری نمیکنن. فرمان امام زمان رو انکار کرده، حالا که چند روز پیش طلیقه امام زمان آقاخان صادر شده بود. برای آنها همه این یک طرف و سخن یک جنایتکار باقر ارزش دارد. کنی بگوید باقر در محله خورق بالا یا در شهر خورق چی کاری خوب را انجام داده است؟ مگر یک سنگ بالای سنگ گذاشته است؟ به خلق و ملت چه خدمت کرده است؟ این جنایتکار پدر و مادر داشت که نسبت پدر و مادر ما سخنهای قبیح و تحقیر میکنه. در کدام مکتب تحصیل کرده است که نسبت آموزگار تحقیر و شکنجه را روا میبیند؟ برای چی اینقدر پیشروی و دستاوردها را نادیده گرفته از یک اوباش و جنایتکار طرفداری میکنه؟ کنی فرهنگ، کنی معرفت، کنی آر و ناموس. من نسبت تقریر نوعهای اشکاشی و مرغاب کار ندارم، لیکن وضعیت همین خیل ادامه یابد، مردمی بانچ درواز تحقیر و شکنجه شوند. من طرفدار اون هستم که همین دو نوعه است یا هیئت ولایت برآمده برشت یا کلاب همراه شوند. این چی کار است؟ این چی تحقیر است؟ اگر همین جنایتکار محمد باقر جزا نگیرد مجبور میشیم که رفته در غرم یا در کلاب کار و فعالیت کنه. من از مقامات‌های حفظ حقوق قاطعانه خواهش می‌نمایم که نسبت عمل‌های جنایتکارانه محمد باقر که به شأن و شرف من و در سیمای من به شأن و شرف زیایان و آموزگاران و ساکنان ونج تأخیر نمود، چاره‌های قانونی اندیشیده شود. در عکس حال من به مقامات بالایی کشور شکایت میکنم. جنایتکاری در یگان دور زمان در یگان دولت دنیا باعث حمایت مردم نیست و در نزد قانون باید جواب دهد. برای ما فرق ندارد که باقر است کسی دیگر نباشد و یا باید حیات آسایشته ما را خلالدار نسازند. من این رفتار و کردار گروه جنایت پیشه را محکوم میکنم و طلب ما هم همین است که ولایت قانون باشد و مردم آسایشته زندگی کنند و جنایتکار در نزد قانون باید جواب دهد.